ہم لاتے ہیں ٹاک شوز اور ان لمیٹڈ انٹرٹینمنٹ صرف یوٹیوب پر۔ اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے ہماری لیٹسٹ ویڈیوز کے بارے میں اپڈیٹ جانیں۔ سبسکرائب کیجیے اور ہم آپ کو لیے چلیں گے آپ۔ باقر فقیر۔ اے کار تے آندا پیا ہئی، چوک تے ایں کار دی بریک لائی۔ فقیر ہے پنݨا۔ باقر کوں آکھسی، اللہ دے ناں تے کرایہ پیا ݙے۔ باقر 100 روپے ݙتے۔ 100 روپیہ ݙے کے تے او فقیر ہن ہک قدم اڳاں ٹرے نا۔ تے باقر اوکوں آکھے، ہک منٹ ڳالھ سݨیں، میں تیکوں 100 روپے ݙتا ہے، میݙے واسطے دعا تاں کر چا۔ فقیر پیا آکھے، کار تے چڑھا ودا ٻیا لن منگدا۔ خسرا فوت تھیا نا، خسرا، حساب والے فرشتے آ ڳئے۔ اٹھی بھئی حساب ہے۔ خسرا پیا آکھے، تساں میکوں ݙتی کیہ شے جو میں حساب ݙینداں۔ اے تھولا جتنا ممتاز، اے میرے کول تھولا جیہاں سوال جواب کریسی، او نہایت توجہ نال سݨے۔ میرا ایک دوست ہے ڈاکٹر، تے اوندے بھائی دی شادی، تے اوں میکوں دعوت ݙتی بھئی توں میرے ولیمے تے آویں۔ میں آکھیا ٹھیک ہے۔ یعنی کہ ٻہوں وݙے ہوٹل دے وچ ولیمہ ہئی۔ ممتاز چڑھوئے کوں میں نال گھن ڳیا۔ موٹر سائیکل تے ویندے پئے، راہ چ میرے کول پچھسی بھئی اساں کتھاں ویندے پئے؟ میں آکھیا ہک میرا دوست ہے ڈاکٹر، اوندے بھائی دی شادی ہے تے اساں اوندے ولیمے تے ویندے پئے۔ اڳوں اتھاں کیہ کیہ ہوسی؟ میں آکھیا اتھاں تقریباً دنیا دے کھاݨے ہوسن۔ ٹھیک ہے نا؟ یعنی کہ کڑھائی گوشت تھی ڳئے، نمکین گوشت، گوشت والے چاول، کھٹے میٹھے، کسٹرڈ، پلا، یعنی کہ دنیا جہان دی ہر شے ہوسی۔ اے پیا آکھے اتھاں بھت وی ہوسی؟ اچانک کھلے۔ تے ممتاز، تساں ایݙو کم یار آؤ۔ میں اتھاں ٹھیک کھڑا، ٹھیک ہے نا؟ بھائی جان واسطے میں کوئی چار پنج سوال بݨائے ہن، جیڑھے میں سوال کریساں، اے میکوں جواب ݙیسی۔ میرا پہلا سوال اے ہے، بھائی جان، تیرا ناں کیا ہے؟ میرا ناں ہے شمیم آرا۔ صحیح ݙس یار۔ اتوں شمیم ہے، تلوں آرا۔ محترم، تساں کتھاں پیدا تھئے وے؟ میں منجی تے۔ کیڑھے علاقے وچ پیدا تھئے وے؟ پہلے میرا پروگرام، سب توں پہلے پروگرام میرا ہئی کراچی پیدا تھیوݨ۔ اتھاں ہنگامے ہن، ایم کیو ایم والا اتھاں بڑا یعنی کہ نا، فائرنگ شائرنگ دا اتھاں ہئی۔ اتھاں وت میں پیدا نہ تھیا۔ اساں وت اسلام آباد لڳے ڳئے۔ اتھاں مصطفیٰ تے سلطان راہی دی فلم دی شوٹنگ پئی تھیندی ہے، فلم دی۔ مصطفیٰ پہلا ڈائیلاگ ٻولے، میں اتھاں کوئی مائی دا لال ڄمݨ ہی نہ ݙیساں۔ اتھاں ساݙا پروگرام کینسل تھی ڳیا۔ اس توں بعد میری والدہ نوتک آ ڳئی ہے تو میں شیخوپورے پیدا تھیا۔ بھائی جان، تہاݙی قوم کیا ہے؟ میری قوم ہے www.com۔ تہاݙی ذات کیا ہے؟ پیو میرا راجپوت کھوکھر ہے، ماں میری نیاز بیگ کھوکھر۔ تساں کے تھیندے وے؟ اساں سردیاں دے وچ میراثی تھیندے ہیں تے گرمیاں دے وچ جٹ قوم ارائیں تھیندی۔ شام، توں کتنا پڑھا ہویا ہیں؟ میں گوجرانوالہ توں گھن کے گجرات تک موٹر وے تے جتنے بورڈ ہن، میں سارے پڑھے۔ شام، تیکوں رنگ کیڑھا پسند ہے؟ رنگ میکوں اݙا ہویا پسند ہے۔ یعنی کہ ہک بندہ چوری کریندا پئے تے میں اوکوں ݙیکھ گھدا تے اوندا رنگ اݙ ونڄے، میکوں او رنگ پسند ہے۔ شام، تیکوں کپڑے کیڑھے پسند ہے؟ میکوں کپڑے جیڑھے دکاناں دے ٻاہروں ٹنگے کھڑوتے۔ میݙے سوال ختم، اڳاں تہاکوں لطیفے سݨویساں۔ اڳاں لطیفے نہیں، میں پڑھو۔ ایں اپݨی بھیݨ دی شادی تے دول بند کرا ݙتا۔ انہاں کوں پیا آکھے۔ ولا میں ایندی بھیݨ تے وڳایا۔ انہاں کوں پیا آکھے، سارا کم بند تھی ڳئے، تہاکوں خوشیاں چڑھیاں۔ میرے ملک دے چارے پاسیاں تے شالا ہر دربان دی خیر ہووے۔ جیڑھے پہرا ݙیندن بارڈراں تے، ہر شیر جوان دی خیر ہووے۔ ہمدرد جیڑھا ساݙے ملک دا ہے، شام اس انسان دی خیر ہووے۔ تیکوں واسطہ ہے مولا پنجتن دا، میݙے پاکستان دی خیر ہووے۔ چیئر تاں کرو چا۔ ساݙے ہتھ مارے ہوئے۔ عارف لوہار اپݨی کتاب بانگ دراز پئے فرمیندے۔ کے پئے فرمیندے؟ محبت مجھے ان جوانوں سے ہے، محبت مجھے ان جوانوں سے ہے، جیڑھے منجی تلوں ڈانگ پھیر ݙے۔ مسٹر بش اپݨی کتاب ٹائٹینک اچ پئے فرمیندے، تو شاہیں ہے بسیرا کر پہاڑوں کی چٹانوں پر، تو شاہیں ہے بسیرا کر پہاڑوں کی چٹانوں پر، تو دیدار ہے تو قبضہ کر شیخوں کی دکانوں پر۔ اے اڄ کل جیڑھے شاعر ہن نا، اے عجیب و غریب گانے لکھن۔ اے ݙیکھو ہݨ، اے کوئی گانا ہے؟ چلی ساوݨ دی ہنیری، ݙو انار ہل ڳئے۔ میں ساری رات سوچیندا ریہاں بھئی ایݙا وݙا باغ ہے، انہاں چوں ہک پترا ہی نہیں ہلا، ݙو انار کیویں ہلے؟ اے میکوں لڳدا کہ اپݨے بندیاں دھر۔ اے ہݨ ݙیکھو، شاعراں ݙیکھو گانا لکھا۔ جپھی گھٹ کے جے ہک وار پا گجرا۔ بھئی اتنی آفراں گجراں کوں ہن، باقی قوماں ڈھلیاں۔ یا انہاں دی ہک ٻانہہ ہے۔ یا اساں کہتے ہیں پاپڑ۔ ٻیا ݙیکھو شاعر گانا لکھا۔ منجی تلے ڈانگ پھیردا۔ او ڈانگ نہ پھیرے تے ٻیا موٹر سائیکل پھیردا۔ ہݨ تک میں کیا سݨاواں؟ گھر دا حال حوال ایہو ہے۔ میں اتھاں آیا کھڑوتا ہاں، جتنے بندے ٻیٹھے نے، میں سارے گھر نے۔ تے تساں اڳاں لئیے ٹور چھوڑ۔ اچھا۔ سلیم۔ سامݨے۔ ٻیا فرماؤ۔ حرامی انگریزاں کوں غلط مشورے ݙیوݨ والا۔ سس کوں اکھیاں مارݨ والا۔ اتھاں آکڑو بھیݨ دے موبائل تے ویڈیو گیم کھیݙݨ۔ توں زیادہ بھیݨ نہیں جی۔ منہ تے گوڈ تے گوڈے۔ ایندی ماں ویندی پئی بکھر۔ رکشے والے کوں آکھے، بکھر دا کتنا کرایہ؟ اوں آکھے 40 روپیہ۔ آکھے 20 روپے گھن چا، 20 روپے نال میکوں شیشے تے ݙیہدا ونڄ۔ میں تیری ماں کوں اپݨی شکل ݙٹھی؟ تیری شکل کوں میرا شیشہ سوہݨا ہے۔ پٹرول پمپ تے ڳیا کہ کوڑا تیل ملدے۔ مولوی جماعت کرا کے ٻاہر نکلے نا تو سلیم اوندے توقع پیا کرے۔ آکھے لنڈ فوت تھی ڳئے، جنازہ پڑھاوݨ۔ مولوی آکھیا، توں گھر آ کے منہ ݙکھا، میں وضو کر لوں۔ میں نانکے کیتے ڳیا۔ چھوٹیاں وݙیاں ہوندیاں نی۔ اڳے میں آہدا ہم لنڈ سارا تھوڑے نانکے کیں ڳئی۔ نانکے تساں ہی وے۔ اتھاں آکھو ڈرائیوراں دی تھکاوٹ لہاوݨ والا۔ اوئے کانواں دیاں بٹھاں منہ نال کینچ کرݨ والا۔ مرداں کوں اٹھا کے چرس پلاوݨ والا ہی تھا۔ ہک بلوچ سائیکل تے ویندا پیا ہئی۔ ایں چھوہریں کوں ݙٹھا سی نا، اڳوں کھݙا آیا، ڈٹھا ناساں چ رت نکلی آئی۔ او چھوہریاں بھڄ کے آئیاں۔ آکھے بچہ ہیں، تیݙے جیڑھے زخمی تھی ڳئے ہیں، ناساں چ رت آندی کھڑی ہے۔ آکھے بس توں چپ کر، اساں لاندے ہی ویرانے۔ سلیم نا ہک بندے کول مروائی توں۔ سلیم دی ہݨ چ پئی درد۔ ڈاکٹر ممتاز کول ڳیا کڈھواوݨ۔ ڈاکٹر کوں پیا کہ ڈاکٹر صاحب، تہاݙے کول ٹائم ہے، میݙی ہݨ چ درد ہے، اے کڈھ ݙیسو؟ اوں آکھیا میں ترے ݙینہہ توں ویہلا ٻیٹھا، میں بھیݨ کڈھواں۔ سلیم ہݨ تے چاوے ڳئن زیور۔ ڈاکو انہاں دے گھر وائیں کے تے زیور چا ڳئے۔ چھلے مندریاں ہن۔ انہاں دے لعنتی۔ اساں ڳئے افسوس واسطے، یا جیڑھے تہاݙے 15، 20 ہزار زیور ہن، او چوے ڳئے، خیر ہے، توں کھوکھے تے کمائی چ ٻہہ بڑوا کے نے۔ دعا کرو، ساݙی عزتاں بچ ڳئیاں۔ سلیم آکھیا کہ ایہے عزتاں ݙے ݙے کے تاں زیور بڑوا۔ سلیم گزارے تاں کرم حضرت رہ ونڄے۔ سلیم ڄما، پیدا تھیا۔ جنم کیتا۔ اے 7، 8 مہینے دا ہئی۔ انہاں ساݙا نجومی کوں، ذوالفقار ساݙا، ساݙا پتر ڄما پئے، ایندا ہتھ ݙیکھ، ایندا مستقبل کیسا ہے، کیویں روشن ہے، اندھیرا ہے، کے ہے؟ اوں انہاں سلیمے دا ہتھ ݙٹھا ہے، نجومی۔ اوں آکھیا، اے لوفر ہوسی، اے پرلے درجے دا حرامی ہوسی۔ اے بھیݨ پیت ہوسی۔ اوں ڈھیر سارے، اوں آکھیا، لوفر لفنگا ہر شے۔ جمعے لڳا ڳیا۔ جی ہݨ سلیم جوان تھی، ایویں تھیا۔ اے تاں کہیں ویلے 1000 روپیہ ݙیوے ہا گھر، تے کہیں ویلے 800، تے کہیں ویلے 1200۔ تے انہاں آکھیا بھئی جمعے کوں سݙا ہاسے، اوں تاں آکھیا لوفر لفنگا ہوسی، تے اے تاں 1000، 800، 1200، 1500 تاں گھر ݙیندا کھڑوتا ہے۔ اے تاں نجومی کوڑا ہے۔ نجومی کوں سݙونے، نجومی آیا، اوں آکھیا توں تاں کوڑ مریندا، تیں آکھیا اے تاں لوفر لفنگا ہوسی، تے اے تاں 1000، 800، 1200 ݙیندا کھڑوتا ہے۔ او نجومی پیا آکھے، میں تہاݙے پتر دا ہتھ ݙٹھا ہئی، چوت نہیں ݙٹھی۔ ہک ٻال، چھوٹا جیہا ٻال کلفی کھاندا ودا ہئی، کلفی۔ سلیم جو پر روٹی کھاݨ ویندا پیا نا، ݙوپہر ہے، ہݨ نال ہے۔ تے او ٻال کوں پیا آکھے، اے تے کلفی دا چک تاں ݙے چا۔ اوں آکھیا، چک کیوں مریندا، چوپا لا۔ میں میراثیاں کول پچھا، تساں کے ٹو تے سگریٹ کیوں نہیں ویچدے؟ کے ٹو کا پاکستان، مشہوری تے جیڑھا ٹی وی نہیں ہے، ٹی وی تے جیڑھے آندے سگریٹ۔ کے ٹو کا پاکستان، تساں او کے ٹو والے سگریٹ کیوں نہیں پیندے؟ او میراثی پیا آکھے، اتے آکھے برف دے پہاڑ ہوندے نے، ساکوں پالا لڳدا۔ ایہ ڳالھ ہے۔ ہک شیخ ہے، شیخ۔ اوں ہک بندے ݙیوݨے ہن پیسے۔ اوں بندے دی کال آ ڳئی۔ کال آندی کھڑوتی ہے۔ تو او جناب عالم نا ہتھ دے وچ اس طریقے نال موبائل تے کھڑا۔ میں پچھا ہے، اے توں کیا کریندا کھڑا؟ جیندی کال آندی پئی ہے، سݨ۔ آکھے میں اوندے پیسے ݙیوݨے، میں اوکوں چکر ݙتی کھڑو۔ ترائے قوماں، میراثی، موچی، پاولی۔ پھاسی the order انہاں تے آ ڳیا۔ کیا مطلب؟ یعنی انہاں کوئی کم کیتا ہوسی تے جج آکھے انہاں کوں پھاسی ݙتی ونڄے۔ ہݨ جج سامݨے ٻیٹھا ہے، پھاسی والا پھٹا ایݙو لڳا پئے، ترائے بندے ہݨ کھڑوتے ہن، میراثی، موچی تے پاولی۔ ہاں بھئی، انہاں آکھیا ہے، جیڑھا پاولی ہے نا، ایکوں پھٹے تے چاڑھو، ایکوں پھاسی ݙیو۔ او بجلی والا بٹن سٹیندے ہن، او پھاسی والا پھٹا ہٹدا ہی بندہ وچ۔ پھاسی لڳ ویندی ہے۔ پہلے پہلے آیا میراثی۔ نہ، پہلے پہلے موچی آیا۔ اتے چڑھا۔ انہاں ایویں بٹن سٹا نا، بٹن خراب ہئی، بھاویں پھٹا خراب ہئی۔ او ٹائم گزر ڳیا، جج آکھے ایکوں ہٹا گھنو۔ زندگی آئی، بچ ڳئی، ایکوں ہٹا گھنو۔ او ہٹ ڳیا۔ ہݨ واری آ ڳئی پاولی۔ پاولی کوں آکھنے، آ بھئی، پھٹے تے آ، تے اپݨی آخری خواہش ݙسا۔ اوں آکھیا، میری آخری خواہش ہے، جیڑھے میری زمیناں ہن، جیڑھے میریاں دکاناں شکاناں ہن، جیڑھے میرے پیسے ہن، او غریباں کوں تقسیم کر ݙے۔ او میری آخری خواہش ہے۔ انہاں لکھ ݙتا، انہاں کوں سائن مائن کرا کے ݙے۔ چاڑھو بھئی پھٹے تے۔ پھٹے تے چڑھانے نا۔ ولے بٹن دباوݨ لڳے نا، تے او پھاسی والا پھٹا ایݙے تے نہ تھیا۔ بٹن خراب ہوسی۔ جج آکھے ایکوں ہٹا کے، ٹائم ختم تھی ڳیا، بچ۔ ہݨ آ ڳیا میراثی۔ میراثی دی واری جی پھٹے تے چڑھݨ۔ میراثی کوں آکھنے، ہاں بھئی، اپݨی آخری خواہش ݙسا۔ او آکھے، جیڑھے میرے ہن زمیناں شمیناں تاں میرے ہن کونا، میں غریب بندہ۔ تے میرے گھر کھڑوتی گݙیں۔ تساں مہربانی کر کے او گݙیں ویچ کے کتے دے پترے پھٹا پڑواؤ۔ ٹھیک ہے، میرا خیال ہے اتنا پروگرام کافی ہے مجاہد۔ کیا حال ہے صبح؟ کہ بھائی، جیڑھے نویں شادی شدہ جوڑے ہن نا، او ٻچے پیدا نہ کرن، او بجلی پیدا کرن۔ ملک بجلی گھٹ ہے نا۔ تے سلیم، کوئی کوئی ڳالھ شالھ ہے تاں ݙساؤ، فرماؤ۔ تیݙا اینڈ ہے؟ اے کوئی ڳالھ شالھ ہے تاں کر یار۔ اے سلیمہ موٹر سائیکل دے اتے نا پتھر پیندا پیا۔ ایݙے مخاطب۔ سپیڈ اچ۔ ٻیا چنگی تے پہنچا نا۔ پولیس والا آکھیا کاغذ ݙکھا موٹر سائیکل۔ سلیمہ پیا آکھے حالے میں چݨے کونی۔ انہاں آکھیا کاغذ چݨدا۔ ولا سلیمہ نا ہفتے بعد ولا پتھر پیندا پیا۔ ٻیا چنگے تے انہاں کوں ولا پولیس والا روکا ہے، ٹریفک پولیس والا۔ سلیمہ کوں ہتھ ݙتا۔ سلیمہ چکاویں مار کے نکل ڳیا۔ ڈاک خانے کول نا اڳوں ٻئے پولیس والا کھڑا تھا۔ انہاں ہتھ کیتا ہے۔ سلیمہ انہاں کول ہی نکل ڳیا۔ اڳوں پولیس والا گھیرا ایندے پا ڳیا۔ سلیمہ کوں آکھا نے، ٻیا چنگی تے اساں تیکوں ہتھ ݙتا ہے، توں نہ کھڑوتا۔ آکھے ڈاک خانے دے کول میں لنگھا، اتھاں میکوں ٻانہہ ݙتی نے، میں نہ کھڑوتا، ہتھ کیڑھی شے ہے؟ 8، 10 لکھے بیٹھے ہیں۔ صحت مند بندے واسطے سہاگ رات تاں سہاگ رات ہے نا، تے کمزور بندے واسطے آخری رات ہے۔ 8، 10 نشئی بیٹھے ہیں، 8، 10 نشئی۔ اتوں لڳا پولیس دا چھاپا، سارے نشئی مل ڳئے۔ ہک نشئی اٹھی کے چپ کر کے پولیس والی گݙی چ ٻہہ ڳئی۔ پولیس والا پچھا، بھئی اساں آئے ہیں، چھاپا مارے، سارے بندے مل ڳئے، توں چپ کر کے ساݙی گݙی چ کیوں ٻہہ ڳئی؟ آکھے پچھلی دفعہ میں کھڑو کے ڳیا۔ میں سلیم کوں آکھیا، میں آکھیا، سلیم تیرا، میں سلیم کے، میں ایندے کوں پچھیا، میں آکھیا، تیرا ناں کیا؟ آکھے میرا ناں ہے فضل دین۔ میں آکھیا، تیرے پیو دا ناں کیا ہے؟ آکھے اوندا ناں ہے کریم دین۔ تے میں آکھیا، تیرے ݙاݙے دا کیا ناں ہے؟ آکھے اوندا ناں ہے فضل دین۔ تے میں آکھیا، تیرے پرݙاݙے دا کیا ناں ہے؟ آکھے اوندا ناں میکوں نہیں آندا، اوندے نال ساݙی واقفیت کونا ہے۔ ایݙے ٻیا لطیفہ سݨا۔ بھیݨ کوں ملݨ ویندا پیا سلیم۔ اے ݙیکھو، میں راجن شاہ پر نہیں ہوئی۔ خالی ہتھ ویندا پیا۔ اوئے میں آکھیا، میں بھیݨ کوں ملݨ ویندا پیا، کجھ گھدی ونڄ۔ ݙو بندے نال گھن۔ اے تے 2 کلو آپ جا کے مٹھائی گھدی۔ کوئی لنگڑا ہا۔ سلیمے دا ݙاݙا فوت تھیا، ݙاݙا۔ محلے والا رحم کرم کیتا، ایندی ݙاݙے دی لاش دے ایݙی ایݙی برف لا رکھی، انہاں کتے دا پتراں وچ امب لا رکھے۔ محلے والے روندے بیٹھے، ݙیکھو تے امب چویندے۔ شوہر اپݨی بیوی کوں پہلی رات آکھے، منہ ݙکھا وی کتنے پیسے ݙیواں؟ اڳے تے میں 500 گھندی ہامی، ہݨ توں جتنے مرضی ݙے۔ سلیم یار۔ سامݨے آ۔ سامݨے سکرین تے آ۔ منہ کٹوا۔ نقصان نہیں تھیندا، تیݙا منہ بݨا ویسی۔ توں میں تاں اپݨا منہ چوڑا کراں۔ توں کݙے میں تاں ڳولی تے نہ وڑیندا۔ انہاں دے گھر ڳاں ہے نا، سلیم دے گھر ڳاں۔ ایندا پیو اے اپݨی نونہہ کوں پیا آکھے، آمری دی ذال، بھئی میݙا منہ پکا ہویا ہے، توں اڄ ڳاں ݙو۔ اوں آکھیا، تیݙا منہ پکا ہویا، ہتھ ٹھیک ہے نا، تے ہتھ نہ ݙوݨی۔ اوں آکھیا، بے غیرت دی دھی، ڳاں ٹپ ہووے، اچ کر رکھدے، ٻدھی نال ݙیساں۔ او اے تاں آرام ہے، اٹ تے ٻاہوݨ والی قوم۔ میں ڈاکٹر کول ڳیا، میں آکھیا، ڈاکٹر صاحب، میکوں بخار ہے۔ اے اڳے ڳالھ صحیح ہے، بھلا کرنا پیا۔ اس توں اڳاں ودھ ڳالھ ہے۔ میں آکھیا، ڈاکٹر صاحب، میکوں بخار ہے، میکوں دوائی ݙیو۔ ڈاکٹر آکھیا، تیکوں کس طرح بخار تھئے؟ میں آکھیا، میکوں سردی نال۔ ڈاکٹر آکھیا، تیکوں ہݨ سردی لڳی کھڑی؟ میں آکھیا، جی ہاں۔ اوں میکوں ݙو جرسیاں لکھ ݙتیاں۔ اوں آکھیا، چار ݙینہاں توں بعد وت آ۔ میں چار ݙینہاں توں بعد وت ڳیا، اوں آکھیا، ممتاز، ہݨ طبیعت دا حال سݨا، ہݨ کیویں طبیعت ہے؟ میں آکھیا، میکوں چیک کر۔ میں ٻیٹھا، او ٹوٹیاں نہیں ہوندی، کن تے لا کے تے دل تے لیندے تے دھک دھک دی آواز آندی، کن دے اتے تے سینے دے اتے، دل دے اتے۔ ایویں ڈاکٹر کن تے ٹوٹیاں لا کے نا، ایویں اتے رکھنا دل دے اتے۔ تے میرے حیرانی نال میرے منہ تے ݙیکھݨ لڳ ڳیا کہ کتے دا پتر میکوں دل وچ ڳالھیں کڈھدا ٻیٹھا۔ بس ڈاکٹر آکھیا، چار ݙینہاں توں بعد آویں۔ میں وت چار ݙینہاں توں بعد ڳیا۔ ڈاکٹر آکھیا، ہݨ طبیعت دا حال سݨا۔ میں آکھیا، ڈاکٹر صاحب، باقی میں ٹھیک ہاں، ہک میرا مسئلہ ہے۔ آکھے، کیڑھا مسئلہ ہے؟ میں آکھیا، میں کہیں ادھا گھنٹہ ڳالھ کراں نا، میکوں اڳلے بندے دی تصویر نظر نہیں آندی، یعنی کہ اوندا چہرہ نظر نہیں آندا۔ ڈاکٹر حیران تھی کے پچھیا، کیڑھے ٹائم؟ میں آکھیا، ڈاکٹر صاحب، جیڑھے ویلے میں موبائل تے ڳالھ کراں۔ موبائل تے کتھاں تصویر نظر آندی؟ اسد تشریف فرما ہن۔ اے ڳیا ملیشیا مستقبل اپݨا روشن کرݨ واسطے، پیسہ کٹھا کرݨ واسطے۔ ایکوں اے پتہ نہیں، پیسہ کٹھا کرݨ واسطے پہلے بندے کوں کٹھا تھیوݨا پوندا، وت پیسہ کٹھا تھیندا۔ اے ملیشیا ڳیا، اتھوں ݙو ترے سالاں بعد ول آئے۔ ایویں بیگ بوہے تے رکھا سی، ملا شلا نہیں گھر آلے کوں۔ انہاں کوں آکھے، بس اے دروازے ڈھا ݙیو، دیواراں ڈھا ݙیو، مکان ڈھا ݙیو، تے بجلی منگواؤ، سیمنٹ منگواؤ، اٹاں منگواؤ، ریت منگواؤ۔ انہاں ہر شے منگوائی اپݨے پیسے نال۔ گھر آلے، اوں آکھیا، توں جو کتے دا پتر 4 سال ملیشیا لائے، توں کیا شے گھن آئے؟ آکھے، میں نقشہ گھن آیا۔ ملیشیا لایا توں نقشہ گھن آیا۔ اے مستری عزیز کوں لکھوا گھن آیا۔ میں سید نور کول ڳیا، میں آکھیا، شاہ صاحب، میں تھوڑے بہت شادیاں دے پروگرام کرینا ہوناں، تے میرے چھوٹے موٹے کلپس نا، اے ویڈیو، اے فیس بکاں تے آئے ودن، تے کیا میں ٹی وی تے آ سڳدا؟ اوں میرے منہ تے ݙٹھا، اوں آکھیا، جیویں تیری شکل ہے، توں ساݙے محلے نہ آ۔ سلیم بلوچ، نہ عزت نہ چاہو۔ ایں نویں نویں نا فیس بک اپݨی بݨائی، I D, اپݨی I D face بک نویں نویں بݨائی۔ پہلا پہلا میسج آیا فیس بک آلاں دا، پتہ انہاں کیا لکھی؟ انہاں لکھیا ہے، تیݙے فیس تے لعنت، تیݙے بک تے لعنت۔ سلیمہ بھائی دو ہے نا، واپڈا آلے دفتر دی آ کے بجلی ݙیو، بجلی ݙیو۔ نہ، نہ، بتی ݙیو، بتی ݙیو، بتی۔ انہاں بتی بڑھا کے۔ سلیم دی ݙاݙی ضعیف ہے کافی، ہے نا؟ او اس طریقے نال ٹردی ویندی۔ میں ݙاݙی ایں کیوں ٹردی ویندی؟ آکھے میرا پتر چپ کر، لاٹری کھل ڳئی۔ میں ہک مائی کوں پچھیا، میں آکھیا، اماں، اے سڑک کیݙے ویندی پئی؟ اوں آکھیا، میرا پتر، سڑک اتھاں ہی رہندی ہے، بندے ایݙے اوݙے ویندے۔ سلیم دی ماء ڳئی ہے ڈاکٹر کول۔ آکھے، ڈاکٹر صاحب، میکوں دوائی ݙیو، میکوں پھوسیاں نہیں آندیاں۔ ڈاکٹر آکھیا، اوں اندازہ ݙسا بھئی ݙیہاڑ چوکھیاں آ ویندیاں۔ آکھے، بس ایہا 50، 60 آ۔ ڈاکٹر آکھیا، ٻیا توں بھوں دی دھڑو ݙو۔ باتھ روم وچ ڳئی ہے۔ اے باتھ روم وچ وڑا ہے، اڳوں ہک بندہ ٻیٹھا۔ اے اڳوں پیا آکھے، پراں نال تھی ٻیٹھ، ڈبل سواری۔ سلیمہ بس وچ وڑا ہے، بس والے دے گھر وڑ ڳئے۔ ہاں، ہݨ یعنی کہ دیسی ماحول تے آؤں۔ میں ٻیٹھا ہم امام دی جاہ تے کال کریندا، تے پکی قبر تے ٻیٹھا ہم، تے رات 9، 10 the time ہے، بجلی کم ہے۔ کیوں چلو ہار نہیں ویندا۔ اے ایویں میݙے اڳوں لنگھا ہے، ایویں لنگھا ہے، تے ایویں اندھارا، بجلی ہئی کونا، ایویں کر کے پیا آکھے کہ متی ٻیٹھا ہے؟ میں آکھیا، ہاں، میں متی ٻیٹھا، بس توں ونڄ۔ ایویں اڳاں لڳا ہے۔ آ کے میں آکھیا، تیرے نال ٻیٹھ کیوں؟ میں آکھیا، نہیں، نہیں، ونڄ توں گھر ونڄ، میری امپورٹنٹ کال چلدی پئی ہے، بس توں گھر ونڄ، میں کلہا ٻہاں۔ آکھے، کیوں، تیرے پیو دی قبر ہے؟ سلیم ہݨ کوئی کریماں شریماں لا کے نا منہ کوں چٹا۔ کریماں دا اثر، کوئی چٹی ݙاڑھی۔ ایندا پہلے رنگ کالا دھوں۔ جلے ڄمݨ لڳا نا، تے فرشتاں اللہ کول پچھا، یا اللہ، ایندے وچ روح پاوݨا ہے کہ تسمے پاوݨے؟ صحیح تو سمجھے کھڑا بوٹ ہے۔ اے ڄما ہے نا، دائی ایکوں ہتھ نہیں لایا۔ دائی تے چا کے مبارکباد کیتی۔ Tell me pretty lies, look me in the face. Tell me that you love me, even if it's